ملک ءِ حوالہ ءَ یا علاقہ ءِ حوالہ ءَ مزدور ءِ یک مزنیں ارزشتے، معاشی ترقی ءِ حوالہ ءَ، سماجی دیمروی ءِ واستہ، او مزدور، پوریاگر مزنیں محنت ءُ جرات ءِ گوما کار کن، وتی لاپ ءَ درگیجی و آئی ءَ وتی حق اگاں مہ رسی، آئی ءَ معاوضہ پورا مہ بی، تو اے گرانی ءَ گوں آ وتی چون زند ءِ لوٹ و گزراں پیلو کن۔ تو مزدور ءِ حق ءِ پورا کنگ یا مزدور ءَ حق ءِ دیگ یا مزدور ءِ ہر وڑیں رائٹس و قانوناں کہ ہستاں آئی سرا، آیانی سرا عمل کنگ، اے ریاست ءِ ذمہ واری ایں، ادارہانی ذمہ واری ایں کہ آ وتی عملی بکناں۔ تو اے روچ ءِ مناسبت ہمے واسطہ دارگ بی کہ دنیا مزدورانی گوما یا پوریاگرانی گوما ہمکوپگ بباں، آہانی گوں ہمکار بباں، آہانی ہمدرد بباں، تو آہانی حق و حقوقاں دیگ ءِ واسطہ مانزمان بباں۔ شرپداراں، مروچی ما ہمے مناسبت ءَ پروگرام اڈ داتاں۔ دو اہمیں شخصیتاں کہ آ ہم مزدورانی حق ءِ حوالہ ءَ یک مزنیں نام آں، گوں ما واجہاں جست و پرس کنیں۔ مئے اولی مہمان انت واجہ شاہ علی بگٹی صاحب۔ شاہ علی بگٹی، وش اتکے مراگش ءَ۔ منت وار آں واجہ، مہربانی۔ شاہ علی بگٹی وت آل پاکستان لیبر فیڈریشن ءِ صوبائی چیئرمین انت۔ بلوچستان یونیورسٹی ءِ مئے ملازمانی ہم یونین ءِ صدر انت۔ و اودا ہم دراجیں مدتے یا تقریباً 15می رندا گچین بوتا صدر و کار کنگا انت و ملکی سطح ہم یک مزنیں نامے و آئی ءِ توار، آئی ءِ آواز پہ مزدورانی واسطہ ستا کرزی۔ ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرپداراں، مئے دگہ مہمانے کہ آئی ءِ ڈپارٹمنٹ کشت و کشاری انت، آ ہم گوں ما ساڑی انت، عبدالغفار جمالی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منت وار بلوچ۔ عبدالغفار جمالی ایگریکلچر ایمپلائز یونین ءِ مرکزی صدر انت و آ ہم یونین ءِ حوالہ کار کنگ ءَ انت، مزدورانی حق و حقوق ءِ حوالہ دیما انت و مروچی ہم مختلف جاگہ زھرشانی بوتا، آ ہم ہوار بوتا۔ گوں ما اے بابت ءَ واجہ گیشیں جست کنیں۔ بندات ءَ شاہ علی صاحب، مزدور ءِ جند ءِ اہمیت، ارزشت، سماج ءِ ترقی ءِ واسطہ، ملک ءِ معاشی ترقی ءِ واسطہ، اے زند ءِ پڑ ءِ توکا، پرچہ کہ دراہیں ما کاراں بگندیں، بلڈنگ بہ باں یا ایگریکلچر بی، ہر ڈپارٹمنٹ ءَ مزدورانی کردار ایں کہ آ دیما شتگاں۔ تو مزدور ءِ، پوریاگر ءِ وتی ارزشت و اہمیت چنچو زیادہ ایں؟ جی۔ مہربانی، منت تئی۔ کل ءَ چہ پیش تا بولان پی ٹی وی ءِ اور تئی وتی پروڈیوسر ءِ منت ءَ لوٹوں۔ جی۔ کہ ایشاں مارا لوٹائینتا اور مئے مزور ءِ حوالہ ءَ شا اور دومی بارہ کہ ما 1 مئی ءِ حوالہ شگاگو ءِ جان نثاراں شا اور سرخ سلام پیش کناں، آہانی جد جہد ءَ، آہانی کستیں تحریک ءَ کہ آہاں مرشی مئے واسطہ وتی زند قربان کرتا پہ مرشی 138 سال پیش ءَ۔ جی۔ ایشاں بلائیں قربانی داتا اور آہانی جد جہد ءَ اور آہانی تحریک ءَ اور آہانی قربانی ءَ ما سلام پیش کناں۔ جی۔ اور ایشی ءَ رندا کہ مزور کہ استے تا سرین ءِ ہڈ وڑ ءَ۔ جی۔ کہ ایشی ءَ را یک ایوڑیں فیکٹری نے، ایوڑیں دفتر نے، ایوڑیں پوریات کنوخ نے کہ اودا مزور ءِ کردار نے۔ جی۔ اور مزور استے تو اے دنیا جو زیبا اور خوبصورتیں اور وشیں۔ جی۔ اگر نہ مزور نیستیں تو ادا ہچی دے اے بلڈنگ، اے ریلوے، اے روڈ، اے پل اور اے زراعت، اے زمین و پوریات، دومی ہر چی کستا، اشی ءِ کلا شہ مزائیں اہمیں شے کستے تہ مزور ایں۔ جی، جی۔ اور مزوراں وتی دستاں گوں دنیا باز خوبصورت کرتا۔ جی۔ اور اشی ءِ اہمیت تو مردم پہ الفاظاں یا ٹوکاں گوں بیان کت ہچی نہ کنت۔ جی۔ اور ما ہمے سمجھاں کہ مزور یک باز اہمیت ہے، لیکن بدبختی ہے یا مئے کمزوری آں جی۔ کہ مرشی مزور کہ استے تا درپدر ہے اور مرشی دنیا ءِ توکا مزور ءِ روش منائینگ بیتا اور مئے مزور کہ استاں وا آہاں را اے وتی پوریات ءِ، وتی لاف ءِ، چکانی لنگھن ءِ پریشانی ہے کہ من برواں مرچی دیہاڑی ءَ کناں ہاں۔ اور تاکہ مئی لوگ ءَ را، مئی چک ءَ را نغنے ملی۔ جی۔ تو اے باز یک افسوسے گپ ہے کہ 138 سال پیش ءَ جی۔ کہ ہما مردماں وتی حق ءِ واسطہ قربانی داتا، بازیں مزدور انچو مستاں کہ آہاں اے روش ءِ حالم نیست ہے۔ جی۔ لیکن مرچی بانگا کہ فیڈریشن آتکگاں، یونین آتکگاں، ایسوسیشن آتکگاں، آہاں اکثر کار کرتا اور کلہ پیش باز مشکلیں کار ات۔ جی۔ کہ آہانی واسطہ کہ لیبر سیکٹر ءَ اور کوئلہ ایں اور آپ ءِ توکا رواں، ماہی گیری کناں، کار کناں، تو اے مئی خیال ءَ یک مزور کہ استے ملک ءِ واسطہ یک ضروری اور اہمیں سیکٹرے استے۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، شاہ علی بگٹی باز اہمیں نقطہ دیم آرگا، کس کہ مزدور ہم پوریاگرانی ارزشت اہمیت ء، پرچہ کہ اے چاگرد ء توکا، سماج ء توکا، اے ملک ء معیشت ء توکا تو آہانی کردار ستا کرزی۔ تو لازم آہانی سبب ء، آہانی چوش انت، آہانی ایدانی وسیلہ ایں کہ مھلوک مروچی ہر نیمگا یک ترقی بوتا یا دیمروی بوتا یا بلڈنگے جوڑ بوتا، چیزے جوڑ بوتا، چیزے زانگ بی کہ آہانی حق و حقوق استاں۔ تو بایدیں مزدور حق و حقوق ء ریاست ہم بداں، سماجی ادارہ ہم بدیاں، ہما ادارہانی مستریں ذمہ واری استیں، تو اے بابت ء ما گیشیں گپ جزنیں۔ عبدالغفار صاحب، چونکہ مزدورانی میان استمانی روچ دارگ بوگا ایں، اے روچ ء مناسبت ء کہ مزدورانی ہمکوپگ، ہمراہداری، آہانی حقوق ء علمبرداری حوالہ، آہانی ہمراہداری حوالہ، تو مروچی اے روچ ء مناسبت ء مئے شرپداراں سرپدی دیں۔ ڈاکٹر صاحب، سری ٹائم ء تہ ہمیشی ایں کہ ما انٹرنیشنلی یک دنیائی سطح چکا 1 مئی یوم مزدور ء حوالہ گوں منائینگ اوں۔ جی شاہ علی صاحب ء وری ڈسکشن دا یا گپ گوش داتی کہ 1886 ء جی۔ شکاگو امریکہ یک شہر ء ہمادا مائنز سیکٹر ء کوئلہ والا صنعت ء کافی مزدوران جو است 18 گھنٹہ ء ہمیشہ ورکنگ آورس ء ہمیں کار کنگ ء ٹائم ات۔ اے ہمیں جو ڈیلی اجرت ء ہما باز کم ملگ ء ات۔ ہما ٹائمی ء شکاگو والا ء مئے مزدور اتحاد والا انت تو ہمیشہ جوڑ کتا کہ ہما دنیا چا دو سرمایہ، یکے سرمایہ دارانہ نظامی، یکے انڈسٹری والا نظام ہے۔ تو ہما انڈسٹریل یا سرمایہ دارانہ نظام ہمیں دو گوش داتا کہ بھئی نی اے لیبر فورسز یا مزدور اتحاد ہیں۔ وقتی ہمیشہ وری ورکنگ آورس ء ڈیمانڈ لوٹ کنگ ء، وری اجرت ء زیادہ کنگ ء کوشش ء کنگ ء۔ جی۔ تو ہمیشی واسطہ یا آئی ء چے کتا وری ورکنگ فورسز جو یکے بائی فورس ہے، ہمیں یہ کوشش کتا کہ ہمیشہ آواز مزدور ہے ختم بیت، ہمیں ختم کنگ ء کوشش کتا۔ پر نی ہزاراں تعداد چکا مئے شہدا بھی یا مئے جانثار شہادت نوش کتا۔ ہمیں ہی وقت یا نی you N ء یکے آرٹیکل ء، I L O ء یکے کنونشن ء تھرو کہ بھئی 8 گھنٹہ کم از کم میکسیمم جو استے ہما ورکنگ آور بھی ہے یکے مزدور ہے، تاکہ ہما مزدور وری ہما مزدوری ء کت ہمیں یار ہمیں میکسیمم ویج ملیت۔ کم از کم ہمیں اجرت ء حساب ء ہما کرا جو ہم محنت ء کنگے تو ہما حساب ء گو ہمیں یار اجرت ملی۔ پر بدقسمتی ہے کہ خاص کر پاکستان ہے، بلوچستان ہے۔ چیکہ مئے پبلک سیکٹر ء، سیکٹر ء شی تعلق ہے۔ پبلک سیکٹر ء بھی کافی ایشو ہیں کہ شاہ علی صاحب ہے، بلوچستان یونیورسٹی ہیں۔ ہما وقتی آل پاکستان لیبر فیڈریشن ء تعاون ء گو تو اس 1 مئی ء جو استیں ما بلوچستان university employees and joint action committee ء گو منائت ہے وقتی روشت۔ ہمائی ء ہوی یکی کڑی ء کہ جس تک مزدور وری اتحاد یک آواز نہ بیانت، ء یک پلیٹ فارم چگہ متحد نہ بیت، ہما ٹائم تک مزدور ء آواز ہما ڈیمیج بیت۔ باز جوان۔ جی شرپدار، یکجہتی یکوئی ء لازم ضرورت است و مروچی روچ ء مناسبت ء ہم یونین ء نیمگا یکجہتی و یکوئی ہمیش انت کہ آ وترا مضبوط کن لوٹاں۔ آ لوٹاں کہ بھئی مئے حق چونکہ 8 گھنٹہ ء ہستیں، ہمینچو کہ معاوضہ میکسیمم دیگ بی۔ مروچی مہنگائی ہستیں، گرانی ہستیں، تو بازیں معاملات زندگی ء توکا چاگرد ہستاں۔ بازیں معاملات وتی جو، یک فون برے کہ ہمارا فون۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، بسترا ڈاکٹر صاحب، چے حال ہے؟ جی، مقیم شہزاد چا ڈیرہ غازی خان ء، ترا وش ات گوشیں واجہ۔ مئی آواز منا گئے؟ جی، تی آواز آگا ہیں تو وتی گپا بجا۔ مروچی لیبر ڈے مناسبت ما مراگش اڈ داتا۔ جی واجہ۔ جی، جی، مئی نام مقیم شہزاد ہے، ما ڈیرہ غازی خان ٹوکا کنگا۔ جی واجہ مقیم صاحب۔ اور ما، مئی تو فیلو ریسپیکٹڈ قابل احترام مہمان آ سلام آ بھائی۔ سلام کنگا شکر۔ وعلیکم السلام۔ یوم مزدور آ روش ہیں۔ اور اے روش مزدورانی مزیں روش ہیں۔ جی واجہ۔ یعنی 1 مئی مزدورانی فتح روش ہیں۔ جی۔ اے روش 1 مئی شہیدانی درخشاں ماضی ہے، یعنی یاد ادیغ ہیں۔ آہاں، یعنی شکاگو تھا جان نذرانہ پیش کن۔ جی واجہ۔ اور مزدور نسل واسطہ نوخیں نوخیں راہیں روشنا یعنی پیدا کنت۔ 1 مئی فتح استیں مزدورانی کہ آہاں ظالم جابر حکمران یا سرمایہ دار۔ جی۔ جی مقیم شہزاد۔ من فون کٹ بو۔ ڈراپ بو، پدا تو کوشش بکن، انشاءاللہ گپ جنیں۔ مقیم شہزاد لک منت کہ چا ڈیرہ غازی خان ءَ تو مدام مئے مراگش ءَ بہر زورے۔ شرپداریں اشکنوک و چاروکاں، ما گپا اتیں مزدورانی حوالہ کہ آہانی تکلیف، آہانی ایدریچی سک زیادہ ایں و آہانی حق ءِ حوالہ باید دیگ بی۔ شاہ علی بگٹی، تئی تعلق چہ بلوچستان یونیورسٹی ایں، بلوچستان یونیورسٹی ءَ 4 ماہ پگار نہ رستا، تو پدا ہمے لیبر ملازمانی آنی صدر ہم ہستے، تو کار کنگا ئے۔ تو ای حالاتاں توکا کہ تنخواہ جند مردم نہ پجی و پدا 4 ماہ تنخواہ پگار مرسی، تو آہانی حالت مزدوران چی بوت کن؟ تو مئے شرپداراں اے تکلیف کہ تو وت آہاں گندگا ئے، چمدیست گواہ ئے، بابت مئے شرپداراں سرپد دے۔ بلوچستان یونیورسٹی بلوچستان ءَ را ٹوٹل کہ استیں تا 12 یونیورسٹی ایں۔ ہاں۔ کہ ہما سرکاری یونیورسٹی ایں۔ اور بلوچستان یونیورسٹی کہ استیں کلا شہ کہنیں اور ما گوشنی مادر یونیورسٹی ایں۔ اور اشی ءِ مرشی بانگا نہ 2 سال پیشا شہ اے صورتحال گمگیر ایں۔ جی۔ اور پریشان کنے کہ اساتذہ، آفیسر اور ملازمین صرف ہمے یک لوٹ کنگا یاں یا یک ٹوکا کنگا یاں کہ مارا تنخواہ ٹیم چکا اور وقتا چی اپ نہ ملی۔ جی۔ تو رمضان شریفا ما پرانا احتجاج کو اور اشی رندا گڑا استیں تا مارا وزیر اعلیٰ صاحبہ میر سرفراز بگٹی صاحبہ یک پارلیمانی کمیٹی ٹاہینتا۔ جی۔ ہما مئے گورا اتکا اور آئیا گوما گوں ٹوک کثا اور آئیا گوما نند و گند کدا۔ آہاں زڑتو مارا برتا پدا وزیر اعلیٰ صاحب گورا، ما پدا وزیر اعلیٰ صاحب گورا شتو گئے۔ وزیر اعلیٰ صاحب ہم ہمے اعلان کتا کہ ما شوارا انشاءاللہ تنخواہ کہ شوارا استاں اور مزوری کہ استیں ہم عیدا شا پیشا شمارا دیاں۔ لیکن یک تنخواہ مارا صوبائی گورنمنٹ داسا اور آہی رندا گردانی مئے پدا چیئرمین ءِ تنخواہ تقریباً بقایا ایں اور الاؤنسز مئے بقایا ایں، ڈی آر اے 4 ماہ ءِ ہما بقایا جات بچسی آیاں۔ تو ما امید کنیں کہ صوبائی گورنمنٹ اور ودی ہما اعلانات اور ودی ہما کہ اشاں وعدہ اور قول اقرار کثگاں، میر سرفراز صاحب وزیر اعلیٰ بلوچستان ءِ، پیپلز پارٹی ءِ انچو ہم یک تاریخے ہستیں کہ آ ملازمانی واسطہ یک جوائیں گورنمنٹ ہے اور ہمیشہ کہ استیں آہاں را ملازمانی اور پوریادارانی ڈیلی ویجز کار کنوک واسطانی آہانی واسطہ ہمیشہ آواز چست کثا۔ مرشی دے آل پاکستان لیبر فیڈریشن اور جوائنٹ ایکشن کمیٹی کہ یونیورسٹی ءِ استیں، آہاں مشترکہ طورا گوما گوں اظہار یکجہتی طورا وتی تعلیم ءَ گوں، وتی یونیورسٹی ءَ گوں کہ مودا یوم مئی منائینتا اور مزائیں کچے مخلوق مچ بیسا اور گوما گوں اظہار یکجہتی کدا۔ ما بولان پی ٹی وی توسسا، تئی توسسا آہانی منتا کناں کہ آہاں مہربانی ہے کہ مئے گورا آتکگاں، مئے ڈکا ویلا گوں شریک بیتگاں۔ و باید ہے بلوچستان گورنمنٹ کہ استے ودی اعلانانی سرا و ودی ہما کہ وزیر اعلیٰ صاحب کتگاں، آہاں چکا جلدی عمل درآمد بی۔ اور مئے ایچ ای سی ہم، وفاقی گورنمنٹ ہم یہ دست بندی ہے کہ بابا تئی ہما کہ ہرچی کہ استاں فنڈ، تو ہم بلوچستان یونیورسٹی یا نہ، درائیں یونیورسٹی یعنی ہمیں صورتحال ہے، خضدار یونیورسٹی یا I T university یا درائیں ہمیں تنخوانی اور فنڈنگ مالی کرائسس ءِ مشکلات ہے۔ مئے لوٹ ہمیش ہیں، مئے گوشگ ہمیش ہیں کہ آؤکیں بجٹ ءَ اشی ءِ کوئی ہمیشہ واسطہ یک حلے بی۔ جی۔ ہر دو منا رندا، ہر سہ مہینہ رندا روڈا احتجاج، ماد کھربی اور ماد خدا نہ خنو اور جوائیں ٹوکے دینے کہ اساتذہ اور آفیسر ملازمین ہر 2 ماہ، 3 ماہ رندا روڈاں بیایاں، کوکاریں، زندہ باد، مردہ باد ہیں اور مئے چک پڑھگایاں، مئے کستیں یونیورسٹی ءِ نسل ءِ مستقبل ہے کہ اے تاریخ مبی۔ اشی واسطہ کم از کم 10 ارب روپیہ بجٹ ءَ ایر کناں۔ نی 2.5 ارب روپیہ 12 یونیورسٹی ءَ ات مگوشاں یک مئے واسطہ یک بالکل نامکملیں شے کہ 12 یونیورسٹی آں 2.5 ارب سالانہ دے، 1 ارب یونیورسٹی ءِ ودی آمدنی ہے اور 60 کروڑ روپیہ وفاقی ایچ ای سی دا، ایشاں یونیورسٹی چلے۔ صرف مئے یونیورسٹی ہے، بلوچستان یونیورسٹی ءِ سالانہ اخراجات ہستیں، آ تقریباً کم از کم 3.5 ارب ءَ شہ برز ہیں۔ ہاں۔ تو 2.5 ارب تو نبی، ہاں۔ 2.5 ارب تو کم از یونیورسٹی ءَ پورا نہ کن۔ ہاں۔ تو مئے وزیر اعلیٰ صاحبہ، صوبائی کابینہ آیا اور ہما کمیٹی گورما آتکا، آغا عمر، پریس آغا عمر آتکگا اور کہ استیں تا لیاقت لہڑی صاحب آتکگا اور سردار گورگیج صاحب آتکگا، عبید اللہ اور اے درائیں مئے کرا آتکگاں اور رحمت بلوچ صاحب آتکگا، دومی آتکگساں اور صادق عمرانی صاحب آتکگا، خیر جان۔ خیر جان بلوچ آتکگا، اور اشانی ما منتا لوٹیں، ببن لوٹیں، آخر یونیورسٹی یا ادارہ ہے، آہیا سنبھال لوٹی، اور جب تک آہیا کہ ہمیں زر نہ ملاں، بلوچستان یونیورسٹی حالات ہرچی روش بروش رواں خراب آنا۔ یک دائٹ ما یک آخری ٹوکنا یونیورسٹی باروا کہ اے 45 روشیں مئے اے احتجاجی تحریک ءَ۔ لیکن خام خواہ مخلوق پروپیگنڈا کاں، غلطیں افواہ پھیلانی کہ اے کلاس نہ گرگایاں، اے کستیں تا تعلیم ءَ داں۔ مئے سنگت پروفیسر، تو وت یونیورسٹی ءِ پروفیسر ئے، تو وتی کلاس گرے، ہاں۔ تو وتی کار ءَ کنے، گڑا کائے مئے احتجاجی دھرنا ءَ آدھا گھنٹہ ءَ، گھنٹہ ءَ تو نندے۔ تو بالکل مئے کلاس ہم جاری ہیں اور مئے کار ہم جاری ہیں، دفتری اوقات ہم کار بیگایاں۔ اور دومی مسئلہ ایش ہے کہ بعض وقت ءَ شا یونیورسٹی ءِ ترا دے خبر ہے کہ یونیورسٹی ءِ کستیں تا وائس چانسلر ایکٹنگ، ما صوبائی وزیر اعلیٰ یا کابینہ یا میں دست بندی کنا کہ شما مہربانی کنے کہ ریگولر وائس چانسلر بیارے مئے واسطہ، تاکہ آ یونیورسٹی ءَ صحیح معنی ڈیل کاں اور کارا بکاں۔ باز مہربانی۔ جی شرفداریں اشکنوک ءُ چاروکاں، یونیورسٹیانی ترقی، آہانی جوان بوگ تو لازم تعلیم ءَ گوں وابستگیں، آؤکیں نسل ءَ، آؤکیں عاقبت ءَ گوں تعلق ایں۔ تو وہدے کہ جامع یونیورسٹیانی ای حالت بی تو ضرور وانگ ءُ زانگ ءِ سرا اثر بی، چکانی تعلیم ءِ سرا، چکانی مستقبل ءِ سرا قدم ایں، بلے بلوچستان یونیورسٹی ءَ وتی کلاس ہم برجا داشتگ، احتجاج داشتگ، بلے سرکار ذمہ واری کہ آ بادیں اے مسئلہ ءَ دائمی بنیاد ءَ گیش ءُ گیوار بکن کہ ہر وقت ءَ ہر ماہ ءَ ہڑتال بوت نہ کن، زہرشانی بوت نہ کن، تو اے بابت ءَ باید سرکار ءِ ذمہ واری است۔ جی، عبدالغفار جمالی، تو باریں بگوش کہ بلوچستان ءِ خاص کر ملازمانی حوالہ تو پدا ایگریکلچر ملازمانی صدر واسطہ مرکزی، اہم ترین مسئلہ چی ہے مجموعی طور ءَ؟ انچو کہ یکی بلوچستان یونیورسٹی ءِ مسئلہ واجہ بیان کتا، بلے مجموعی طور ءَ بلوچستان صوبہ ءِ بابت چیزی بگوش۔ ڈاکٹر صاحب، سری ٹائم اے صرف ایگریکلچر ڈپارٹمنٹ ءِ مسئلہ نہ استیں۔ اے والی مئے ایگریکلچر ایمپلائز یونین، ایگریکلچر ڈپارٹمنٹ، ہمائی ءِ ہواری ءَ مئے آل پاکستان لیبر فیڈریشن ءِ جو منسلک ہے، ہما جو ایفیلیشن والا ادارہ استاں، ٹیکنیکل ٹریننگ سینٹرز، ٹی ٹی سی، لیبر اینڈ مین پاور ڈپارٹمنٹ ہے۔ جی۔ پبلک سیکٹر ءِ دومی ادارہ مئے گورا ایریگیشن ایمپلائز یونین ءِ، مئے بی ڈی اے ءِ، بلوچستان ڈیولپمنٹ اتھارٹی ءِ، بلوچستان واسا ءِ، ہمے پبلک سیکٹر ءِ ٹوٹل محکمہ ہمے مسئلہ چلگی ہیں کہ جی۔ مسئلہ چلگی ہیں کہ ہمائی ءِ تنخواہ اے ٹائم ءَ کافی ملازمین ءِ جو اسیں نہ ملتگ۔ بی ڈی اے مسئلہ ہے۔ بلوچستان واسا والے ایمپلائز ءِ وقتی بھی ہمائی ءِ جو اسیں احتجاجی مظاہرہ بیتگا کہ بھی تنخواہ کنا۔ ایگریکلچر چاہے ہمے مسئلہ ہے کہ 35 سال سروس ءِ بعد بھی ہمائی اپوائنٹمنٹ بھی شش گریڈ ہم بیگ ایں، ریٹائرمنٹ بھی شش گریڈ ہم بیگ ایں۔ 35 سال ءِ سروس ءِ بعد۔ دومی ڈپارٹمنٹ ءِ کافی مسئلہ ہیں کہ بھئی ہمادا لیبر قوانین جوڑ بیتی ہیں، ہمائی چگا کوئی عمل درآمد نہ بیگ ایں۔ یکے دومی بدقسمتی مئے گورا ہمیش ایں کہ 1992 ءَ